بانیان مجلس دے عزت رزق بخت اچ اضافہ فرما۔ مرحومین دے درجات بلند فرما۔ خصوصاً حاجی عاشق حسین قیامت مرحوم دے درجات بلند فرما۔ کریم اللہ، جو مومن بے گھر ہے گھر عطا فرما، جو بے رزق ہے رزق عطا فرما۔ ساݙا دور قریب توں ٹر کے آیا، ہک ہک قدم عبادت اچ شمار فرما۔ ہر علی ولی اللہ پڑھݨ آلے عزادار ماتمی دی نیک حاجات پوری فرما۔ بھائی دے گھر تے رحمت اور برکتاں دا نزول فرما۔ خصوصاً ابوالفضل العباس علم آلے دا سایہ نصیب فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا، ساݙے 12ویں ہادی حجت قائم آل محمد دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت دی خاطر ہکو صلوات پڑھو تے سارے بلند آواز دے نال تلاوت فرماؤ خاندان۔ دعا منگی کرو، شالا پردیس آلے دن کہیں نوں قاتل نہ مارے۔ عید آلے دن پردیس اچ کہیں کوں قاتل نہ مارے۔ بھائی رضوان جی، پیر علی رضا شاہ جی، بھائی آصف، مولا دے عظیم مداح میرے بعد تشریف فرما ہن۔ وطن تے اگر کہیں یتیم نوں کوئی مارے نا، اتنا ضرور آکھسی، شام ویلے چاچا آسی اوکوں ضرور ݙسیساں، شام ویلے ماما آسی اوکوں ضرور ݙسیساں۔ بڑا امیر ہے جیندی ہائے نہیں نکلی۔ دعا منگی کرو، عید آلے دن یتیماں نوں انہاں دا قاتل نہ مارے۔ مرحبا، مرحبا، نسل آباد حسین دے عزادار، لکھ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں، لکھ بسم اللہ کراں۔ عزادارو، ماتمیو، جی میں مولا زندگی دراز فرماوے۔ لکھ بسم اللہ کراں، لکھ بسم اللہ کراں۔ عزادارو، ماتمیو، ساری رات قاتل دے گھر گزاری نے۔ ضروری نہیں میں گھنٹہ پڑھاں تاں تائیں تیری ہائے بلند ہووے۔ چڑھ پیا عید دا ݙیہاڑا۔ میں بسم اللہ کراں، میں لکھ واری آکھاں، مولا دے عزادار ہن، رو کے آہدن، حسن رضا ایویں پڑھ، بے وارث سمجھ کے مریندا رہیا یتیماں۔ چڑھ پیا عید دا ݙیہاڑا، ہر گھر دا دروازہ کھلیا۔ اشارہ سمجھو دے بعد ہک ماتم والا ویݨ کراں۔ ہر گھر دا دروازہ کھلیا ہے۔ مسلماناں دے ہتھاں جانور دیاں رسیاں ہن۔ اوئے شیعہ جوان بنگلے آلیا، ہائے نہ کرے تے ہو ای نہیں سڳدا۔ ماتمیو، جݙاں حارث کمینے دا بوہا کھلیا ہے، جانور کوئی نہ، جوڑی دے ڳل اچ رسیاں۔ بازار اچ کھلار کے آہدا ہے، لوگو، میری قربانی زہرا دے لال۔ دوواں شہزاداں نوں نال گھن کے دریا دی مݨ تے آیا ہے۔ پیر علی رضا شاہ جی، ظالم آہدا ہے، جلدی کرو، چولے لہاؤ۔ بھجن دا آکھے نا، جلدی کرو، چولے لہاؤ۔ عزادارو، ماتمیو، اس ویلے محمد نے قاتل دے اڳے نکے نکے ہتھ جوڑے۔ ظالم، اگر آکھیں میں تیݙی ہک منت کراں۔ ظالم آہدے، کیڑھی منت ہے؟ قاتل دے اڳے نکے نکے ہتھ جوڑ کے تے ویݨ کر کے آہدے، منت ایہا ہے، اڄ نہ مار۔ ظالم آہدے، کیوں نہ ماراں؟ سید آہدے، عید ݙیہاڑے کئی بھرا بھیݨاں نوں عید ݙیوݨ پئے۔ سید آہدے، کئی بھرا عید ݙے کے واپس پئے آندے ہن۔ امیر ہے جیندی ہائے نہیں نکلنی، اڄ نہ مار، بھیݨاں نوں عید مناوݨ ݙے۔ مرحبا، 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 میں نوکر ہاں۔ ماتمی جوانو، ظالم آہدے مر نہیں ہوݨے۔ رو رو کے ہتھ جوڑ کے آہدے، وت منت لا، ݙینہہ لہݨ ݙے، رات ڄمݨ ݙے۔ ظالم آہدے، ݙینہہ نوں کیوں لہݨ ݙیواں؟ امیر ہے جیندی ہائے نہیں نکلنی۔ اچا ویݨ کر کے آہدے، نہ روا، جݙاں ݙینہہ لہہ ویندے، بھیݨاں دی آس مک ویندی۔ ماتمیو، ظالم آہدے، مر نہیں ہوݨے۔ محمد ݙیہدے ابراہیم نوں تماچا ماریا۔ اس ویلے وݙے بھرا نکے نکے ہتھ جوڑے، رو رو کے آہدے، نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، او میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے۔ رو رو کے آہدے، اے ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی، او ٹردا ودا اے میݙے سہارے۔ مرحبا، مرحبا، میں نوکر ہاں۔ او جیڑھے حلقے دے ماتمی ہو، جیندا ہتھ لا دے، اوندا سر تے آوݨا چاہیدا ہے۔ تماچا مارے۔ اس ویلے نکے بھرا وݙے بھرا آلے پاسے ݙٹھا ہے، ایہو جیہا ویݨ کیتا ہے، کوفہ دی نگری ہلی ہے۔ آکھے بھرا کوں کر کے اشارے، ایکوں آکھ ویرݨ منہ تے نہ مر۔ رو رو کے آہدے رخسار زخمی، کنڈ لال لالے، او منتاں کریندن اجڑی دے ٻالے۔ آخری ویݨ اے، جیڑھے حلقے دے ماتمی ہو، تہاݙا اثر تے ہووݨا چاہیدا ہے۔ ظالم آہدے جلدی کرو، چولے لاہو۔ بھائی رضوان، محمد وݙا، او چولا لہا آئے۔ ابراہیم نہ چولا پا سڳدا ہے، نہ چولا لہا سڳدا ہے۔ اس ویلے وݙے بھرا نکے بھرا دے ڳلے پئی پئی آئے، رو رو کے آہدے، وطناں دیاں ویرݨ تانگاں لہا چا، او جے آہدے ظالم چولا لہا چا۔ رو رو کے آہدے ارمان ایہو ہے، اوندی امڑی نہ۔ 9 اور 10 ہاڑ کی درمیانی شب بامقام امام بارگاہ حکیمے والا پہ سالانہ مجلس عزا منعقد ہوگی۔ مجلس عزا انشاءاللہ شام 8 بجے شروع ہو جائے گی اور انشاءاللہ صبح اذان علی اکبر شہنشاہ فضائل و مصائب جناب خان رضوان حیدر خان قیامت صاحب ادا کریں گے۔ تمام مومنین شرکت فرما کر ثواب عظیم حاصل کریں۔ میں ملتمس ہوں انتہائی واجب الاحترام قاری القصائد شہنشاہ فضائل و مصائب جناب زوار بلال حسین رٹہ صاحب اور ان کے بعد استاد الذاکرین، ذاکر آل امام، مداح آل محمد، جناب زوار حسین عربی صاحب، جناب آصف رضا حیدری صاحب، جناب سید علی رضا شاہ صاحب آف بنگلہ یاسمین، جناب حاجی زوار غلام عباس جپہ صاحب، شہر آل عمران، جناب شوکت رضا شوکت صاحب آف ملتان خطاب فرمائیں گے۔ برعظمت محمد و آل محمد صلوات۔ آ رہا ہوں، آ رہا ہوں۔ اللہ اکبر۔ تسی میں کائی نہ کرو تو بہتر ہے۔ یا علی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، عجل فرج قائم آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو۔ بسم اللہ کراں۔ نعرۂ تکبیر۔ کافی اجتماع ہے، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، جیویں خالق اکبر دا نام بلند ہے، بآواز بلند نہ چاؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، مل کے بولو حیدری، یا علی، بآواز بلند صلوات۔ محمد و آل محمد دا عظیم خالق تہاݙا اس پاک مقدس مقام تے ٹر آیا قبول فرماوے۔ ذکر دا صدقہ مالک بانیان دے مال رزق اچ برکت عطا فرماوے۔ ذکر دا صدقہ ساݙے بابے دے مولا کروڑاں درجات بلند فرماوے۔ اگر تہاݙی اجازت ہووے تاں میں چند منٹ نوکری ݙیواں چا بابا۔ میں بسم اللہ کراں، میں آہداں پہلے پہلے حدیث کسا ہوندی ہے۔ پچھے سیداں دی مجلس بپا ہوندی ہے۔ ساݙے ہووݨ نہ ہووݨ دا اے راز ہے، اساں اتھاں تے روح کربلا ہوندی ہے۔ ابو دعا فرمائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں میں نوکر ہاں بابا۔ ساݙے ہووݨ نہ ہووݨ دا اے راز ہے، اساں اتھاں تے روح کربلا ہوندی ہے۔ پوری توجہ دا طالب ہاں، میرا دل آہدے۔